وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل جب سے سنا ہے یار لباس بشر میں ہے جب سے سنا ہے یار لباس بشر میں ہے جب سے سنا ہے یار لباس بشر میں ہے جب سے سنا ہے یار لباس بشر میں ہے اب آدمی کچھ اور ہماری نظر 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 میں ہے جو چاہتے ہو ڈھونڈ لو سب کچھ بشر میں ہے جو چاہتے ہو ڈھونڈ لو سب کچھ بشر میں ہے تفصیل کائنات اسی مختصر میں ہے تفصیل کائنات اسی مختصر میں ہے جو چاہتے ہو ڈھونڈ لو سب کچھ بشر میں ہے جو چاہتے ہو ڈھونڈ لو سب کچھ بشر میں ہے تفصیل کائنات اسی مختصر میں ہے تفصیل کائنات اسی مختصر میں ہے پردہ تعینات کا آنکھوں سے اٹھ گیا پردہ تعینات کا آنکھوں سے اٹھ گیا اب دیر و کعبہ ایک ہماری نظر میں ہے اب دیر و کعبہ ایک ہماری نظر میں ہے ایک آپ ہیں جو آپ کو اپنے سے ہے حجاب ایک آپ ہیں جو آپ کو اپنے سے ہے حجاب ایک جلوہ آپ کا ہے جو سب کی نظر میں ہے ایک جلوہ آپ کا ہے جو سب کی نظر میں ہے جب سے سنا ہے یار لباس بشر میں ہے جس دل میں تم نہ ہو تو وہ کس کام کا ہے دل جس دل میں تم نہ ہو تو وہ کس کام کا ہے دل تم دل میں ہو تو دولت کونین گھر میں ہے تم دل میں ہو تو دولت کونین گھر میں ہے تم دل میں ہو تو دولت کونین گھر میں ہے بے دم یہ جستجو بھی عجب ہے عجب تلاش بے دم یہ جستجو بھی عجب ہے عجب تلاش نکلے ہیں ڈھونڈنے کو جسے وہ تو گھر میں ہے نکلے ہیں ڈھونڈنے کو جسے وہ تو گھر میں ہے جب سے سنا ہے یار لباس بشر میں ہے اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صل على سيدنا
سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ جس دل میں تم نہ ہو، جس دل میں تم نہ ہو تو وہ کس کام کا ہے دل، وہ نہیں تو بیکار ہے زندگی۔ یعنی ان کی محبت وہ دل میں آ جاتے نہیں۔ اللہ کہاں تیرا دل کہاں، اللہ کہاں تیرا دل کہاں۔ اللہ سماتا ہے سے مراد کیا ہے؟ اللہ کی محبت بندہ مومن کے دل میں سما جاتی ہے، اور پھر ہائے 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 ان کی شان نرالی ہے۔ یار میرا عجب رنگیلا ہے، یار میرا عجب، یار کہتے ہیں محبوب حقیقی، حقیقی محبوب، یار میرا عجب رنگیلا ہے، سب میں رہتا ہے، سب میں رہتا ہے، اس کا رہنا الگ ہے، ہمارا رہنا الگ ہے۔ گلاس میں پانی ہے، گلاس میں پانی آ گیا، اس طرح وہ کسی میں آتا نہیں، اس کا رہنا الگ ہے، اس کا ساتھ رہنا الگ ہے، اس کی مدد کا طریقہ الگ ہے، بندے کی مدد کا طریقہ الگ ہے، اس کی مدد کا طریقہ الگ ہے۔ وہ ساتھ ہے تو اس کی شان کے موافق ساتھ ہے، وہ تم میں ہے تو وہ جانے کہ وہ کس طرح ہے۔ یار میرا عجب رنگیلا ہے، سب میں رہتا ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے، وہ جوں کا توں رہتے ہوئے ہر ایک میں رہتا ہے، ہر ایک میں رہتا ہے۔ جب سے سنا ہے یار لباس بشر میں ہے، جب سے سنا ہے یار لباس بشر میں ہے، اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے۔ آدمی آدمی ہے، وہ خدا نہیں، آدمی خدا نہیں بنتا، خدا آدمی نہیں بنتا، پھر خدا آدمی سے الگ نہیں ہوتا، آدمی خدا سے الگ نہیں ہوتا، خدا خدا رہتا ہے، پھر خدا خدا رہتے ہوئے اپنے مخلوق سے جدا نہیں رہ سکتا، جدا رہ نہیں سکتا۔ بندے کو پیدا کر کے خالق سے جدا رہ ہی نہیں سکتا، ایسی مخلوق وہ پیدا کر ہی نہیں سکتا جس کے ساتھ وہ نہ رہے، ویسی مخلوق پیدا ہی نہیں ہو سکتی۔ مخلوق بھی رہے اور خالق سے جدا بھی رہے، یہ امپاسبل ہو نہیں سکتا۔ اور پھر خدا خدا ہے، بندہ بندہ ہے، الرب رب وَإِن تنزل، العبد عبد وَإِن ترقى، بندہ جتنا بھی بلند ہو جائے عبدیت سے وہ نکل نہیں سکتا، یہ عبدیت سے نکل نہیں سکتا، وہ الوہیت سے نکل نہیں سکتا، اسے الوہیت نہیں چھوڑتی، کس مقام پر بھی ہو اسے الوہیت نہیں چھوڑے گی، اور یہ کس مقام پر بھی پہنچ جائے اس سے عبدیت نہیں چھوڑ سکتی اسے۔ جب سے سنا ہے یار لباس بشر میں ہے، اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے، اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے۔ تو وہ یار صرف آدمی ہی میں ظہور نہیں کر پاتا، صرف آدمی ہی کو اپنا مظہر نہیں بناتا، ہر ہے کو اپنا مظہر بناتا ہے، ہر ہے اس کا مظہر ہے، ہر ہے اریدہ اس کا مظہر ہے۔ زمین ہے تو اس کی مظہر ہے، آسمان ہے تو ہے بولے تو سمجھو مظہر ہے، چاند ہے مظہر حق ہے، سورج ہے مظہر حق ہے، کواکب ہیں تو مظاہر حق ہیں، جو بھی ہے وہ مظہر حق ہے، ہر ہے اس کا مظہر ہے۔ اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے، مگر آدمی کی بات الگ ہے،
زمین کی بات الگ، آسمان کی بات الگ، وہ مظہر ہوتے ہوئے آدمی کا مقابلہ نہیں کر سکتی۔ زمین اتنی وسیع ہے مگر یہ مختصر ہے، یہ مختصر ہے، اس کی اختصار میں سب کچھ ہے۔ زمین اتنی وسیع ہوتے ہوئے آدمی کا مقابلہ نہیں کر سکتی، آسمان اتنا وسیع ہوتے ہوئے آدمی کی برابری نہیں کر سکتا، سورج اتنا عظیم ہوتے ہوئے آدمی کے برابر نہیں ہو سکتا۔ ایک آدمی ہی تھا، ایک آدمی ہی ہے جس کے لیے سورج لوٹ کے آیا، سورج کو لوٹنا پڑا، اور پھر ایک جان آدمی کے لیے چاند کو 2 ٹکڑے ہونا پڑا۔ چاند آدمی کے برابر ہو نہیں سکتا، سورج آدمی کے برابر نہیں ہو سکتا۔ کیوں؟ حالانکہ یہ سب مظاہر ہیں، مگر آدمی میں جس طرح وہ ظاہر ہوتے ہیں اس طرح کسی میں ظاہر نہیں ہوتے، اس طرح کسی میں ظاہر نہیں ہوتے۔ اس کا یہ مطلب نہیں کہ اللہ تعالیٰ کا ظہور صرف آدم ہی میں ہے، آدمی ہی میں ہے، ہر ذرہ کائنات سے وہ ظاہر ہوتے ہیں، مگر جس طرح پیر فیضی شاہ سے ظاہر ہوتے ہیں اس طرح نہیں ہوتے، جس طرح اولیاء سے ظاہر ہوتے ہیں اس طرح نہیں ہوتے۔ نہیں سمجھ میں؟ اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے تو بندگان خدا ان سے محبت کرنا چاہیے، ان کی محبت نہیں تو کچھ بھی نہیں، دل میں ان کی محبت ہے تو سب کچھ ہے۔ وہ محبت دونوں عالم سے آدمی کو بیگانہ کر دیتی ہے۔ عجب چیز ہے لذت آشنائی، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ یہ محبت ایک عجیب چیز ہے، محبت کرنے والے کی نظر میں نہ یہ عالم ہے نہ وہ عالم ہے، نہ وہ اس عالم کو دیکھتا ہے نہ اس عالم کو دیکھتا ہے، اس کی نظر میں رہتا ہے تو بس اس کے محبوب کا جلوہ رہتا ہے۔ عجب چیز ہے لذت آشنائی، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، سالک دونوں عالم سے بے نیاز ہو جاتا ہے۔ محبت حق ہے تو بہت سب کچھ ہے۔ اللہ تعالیٰ حضرت داؤد، غالباً داؤد علیہ السلام سے کہتا ہے داؤد مجھ سے محبت کر۔ کیا کہتا ہے؟ داؤد مجھ سے محبت کر۔ ہائے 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 ہائے، داؤد مجھ سے محبت کر اور مجھ سے محبت کرنے والوں سے محبت کر۔ داؤد مجھ سے محبت کر، محبت کی باتیں کرتے رہو، محبت پیدا ہو جائے گی۔ اللہ کی محبت کو پیدا کرنے کا طریقہ کیا؟ اس کے چاہنے والوں کی باتیں کرو، اس کی باتیں کرو، کرتے رہو، ایک دن وہ کرم کر دیں گے۔ داؤد مجھ سے محبت کر اور مجھ سے چاہنے والوں سے محبت کر۔ جی مولا، اور پھر لوگوں میں مجھے محبوب بنا، لوگوں میں مجھے محبوب بنا، یعنی لوگوں کے دلوں میں میری محبت کو ڈال۔ مجھ سے محبت کر اور محبت کرنے والوں سے محبت کر اور لوگوں میں مجھے محبوب بنا، لوگوں کا محبوب بنا۔ حضرت داؤد نے کہا کہ مولا میں تجھ سے تو محبت کرتا ہوں اور تیرے دیوانوں سے بھی محبت کرتا ہوں، تجھ سے محبت کرنے والوں سے بھی محبت کرتا ہوں، اب لوگوں کو تیرا محبوب کیسے بناؤں؟ لوگوں کو تیرا محبوب کیسے بناؤں؟ تو مولا نے کہا داؤد وہ کوئی بڑی بات نہیں ہے، کوئی بڑی بات نہیں، میرے بندوں کو میری نعمتیں یاد دلا، میری نعمتوں کو یاد دلا، وہ خود بخود مجھے چاہیں گے، کچھ بڑا کام کرنا نہیں ہے۔
میری ذات، میرے صفات، میرے مقامات، میری بڑائی، ذات، افعال، صفات، آثار، یہ سب ایک طرف، میری نعمتوں کو بتا، یاد دلا، میری نعمتوں کو یاد دلا، میرا بندہ میرا عاشق ہو جائے گا۔ اسے بتا کہ تو کہاں دیکھ رہا ہے، میں تجھے دکھا رہا ہوں، تو کہاں سن رہا ہے، میں سنا رہا ہوں، یہ کلام تیرا کہاں ہے، یہ میری عطا ہے، یہ ارادہ تیرا کہاں ہے، یہ میری عطا ہے، یہ وجود تیرا کہاں ہے، میرا وجود ہے، یہ ہستی تجھے کہاں سے ملی، یہ میری بھیک ہے، یہ سب کچھ تیرے پاس جو ہے وہ میرا ہے، تیرے پاس جو کچھ ہے وہ میرا ہے، میری نعمتوں کو گنتا چلا جا، بتاتا چلا جا، یاد دلا، وہ میرا بندہ عاشق ہو جائے گا۔ اللہم صلی علی سیدنا، کس سے مخاطب ہے اللہ تعالیٰ؟ ختم کر لیتا ہوں۔ حضرت داؤد۔ داؤد کون؟ پیغمبر۔ پیغمبر کسے بولتے؟ پیغام لانے والا، یہ تو بچہ بھی جانتا، اللہ کا پیغام لانے والا، اللہ کا چاہنے والا۔ پیغمبر کا ایک معنی کیا؟ اللہ کا عاشق۔ پیغمبر جیسا عشق اللہ سے کرتا کوئی نہیں کرتا۔ پیغمبر کسے بولتے؟ اللہ کے چاہنے والے کو۔ اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر، اور پھر مجھ سے محبت کرنے والوں سے محبت کر۔ اللہ کا جو سچا عاشق ہوگا وہ صرف اللہ کو نہیں چاہے گا، یاد رکھو۔ سچا دیوانہ کون ہے؟ وہ ہر ایک کو چاہے گا۔ یہاں آ کے اصول ٹوٹ جاتا، یہاں آ کر اصول ٹوٹ جاتا۔ اس کی محبت الگ، میں صرف تجھے چاہتا ہوں، تیری عبادت کرتا ہوں۔ مولا بولتے نہیں، ابھی پاس نہیں ہوا، تو میرے لیے کیا کرتا ہے؟ مجھے کون نہیں چاہے گا؟ میری عبادت کون نہیں کرے گا؟ میرے آگے کون نہیں جھکے گا؟ میرے آگے کون ذلیل نہیں ہوگا؟ میرے آگے سر جھکانے میں عزت ہے، میرے آگے عاجز ہونے میں عزت ہے۔ میرے لیے تو کیا کرتا ہے؟ تو اللہ والا کون؟ اللہ کو چاہتا ہے اور اللہ کے لیے خود کو ذلیل کرتا، اللہ کے لیے دوسرے کو چاہتا۔ یہ ہر اللہ والا۔ نبی کسے بولتے؟ اللہ والا بنانے والا۔ نبی کا ایک معنی کیا؟ اللہ والا بناتا، وہ خود اللہ والا اور اللہ والا بناتا۔ وہ بھی کیسا اللہ والا بناتا؟ وہ نبی جیسا اللہ والا بناتا، حالانکہ ولی بھی بناتا، سمجھ میں آنا؟ وہ جیسا بناتا، کوئی ولی نہیں بنا سکتا۔ نبی جیسا ولی بناتا ہے ویسا غوث اعظم ولی نہیں بناتے، نبی جیسا ولی بناتے ہیں ویسے خواجہ اجمیر نہیں بناتے۔ نبی جسے بناتے اسے صدیق اکبر کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے فاروق اعظم کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے عثمان غنی کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے مولا علی کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے بلال حبشی کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے ابو ذر غفاری کہتے ہیں، نبی جسے ولی بناتے اسے صحابی کہتے ہیں۔ سارے اولیاء مل کر نبی جس طرح ولی بناتا ہے اس طرح نہیں بنا سکتے۔ صحابی بھی ولی، ولی بھی ولی، مگر وہ صحابی ولی سارے اولیاء اس کے آگے سارے تسلیم خم کر دیتے ہیں، کیونکہ اسے ولی بنانے والا نبی ہے۔ یہ کوئی خادری، کوئی چشتی، کوئی سہروردی، کوئی نقشبندی، کوئی کچھ۔ صدیق اکبر کون؟ محمدی، وہ سلسلہ محمدیہ کا خلیفہ ہے، وہ سلسلہ محمدیہ، وہ ایک ہی سلسلہ ہے، سلسلہ محمدیہ، اس کے برانچز ہیں یہ سب۔ وہ بنانے والا جب بناتا ہے تو اس کے برابر کوئی ہو نہیں سکتا، وہ بے مثل ولی بناتا ہے۔ نبی بھی ولی بناتا، ولی بھی ولی بناتا، مگر ولی نبی جسے ولی بناتا وہ کہتا ہے کہ ایکم مثلی۔ صدیق اکبر بزبان حال کہتے ہیں ایکم مثلی، فاروق اعظم بزبان حال کہتے ہیں ایکم مثلی، سارے صحابہ کہتے ہیں ایکم مثلی۔ اے تابعین، تم میں ہم جیسا کون ہے؟ کون ہے بتاؤ؟ سارے تابعین ایک طرف،
ایک صحابی ادنا ایک طرف، سارے اولیاء ایک طرف، ایک صحابی ایک طرف، سارے اقواس صحابی کی برابری نہیں کرتے. کوئی صدیق اکبر، فاروق اعظم، خلفائے راشدین نہیں. ایک لمحے کے لیے جو صحابیت سے مشرف ہوا اس کے برابر غوث الاعظم بھی نہیں ہو سکتے رضی اللہ تعالیٰ عنہ. کیونکہ یہ ولی بنانے والا ولی اکبر. اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ. تو ولی سے کہتا ہے، ولی بنانے والے سے اللہ کہتا ہے. 5 منٹ. داؤد مجھ سے محبت کر. ارے داؤد کا معنی محبت کرنے والا. اور تمہاری ڈکشنری میں کیا ہے کہ علماء کہیں گے داؤد کا معنی الگ ہے، وہ عبرانی زبان نہیں. میرے پاس کیا داؤد بولے تو اللہ کا محب. یوسف علیہ السلام، یوسف کا معنی کہ اللہ کا محب. یعقوب کا معنی کہ اللہ کا محب. زکریا کسے کہتے اللہ کے محب کو. 1,24,000 انبیاء. نبی کون؟ اللہ سے محبت کرنے والے کو بولتے ہیں. اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر. اور پھر اس کا کام کیا؟ پیغمبر کا کام کیا؟ آگ لگانا، محبت کی آگ لگانا. صرف بات سنانا نہیں. بات سنانا عالم بھی سناتا، بات عالم بھی سناتا، مگر احساس عالم نہیں دیتا. احساس عالم نہیں دیتا. ان تعبد اللہ کأنک ترا، یہ عالم بولتا. ایسی عبادت کر گویا کہ تو اللہ کو دیکھ رہا ہے. بولنا اس کا کام، مگر وہ احساس دینا ولی کا کام. وہ احساس دینا ولی کا کام. وہ کھڑتا ہے بندہ تو وہ احساس لے کے کھڑتا ہے. وہ مجھے دیکھ رہا ہے، میں اسے دیکھ رہا ہوں. یہ احساس عالم دے نہیں سکتا، یہ قول عالم دے سکتا ہے. یہ احساس کا دینا ولی کا کام ہے. کیفیت کا دینا ولی کا کام ہے. دل کی دنیا کا بدلنا ولی کا کام ہے. علماء کا کچھ کام ہے، صوفیہ کے کچھ کام ہیں، مگر ان کی بات کے بغیر ولی بھی کچھ نہیں کرتا. بات اسی کی رہتی ہے، مگر یہ اندر لے کے نکالتا. یہ اندر لے کے نکالتا. وہ کتاب سے لیتا، یہ کتاب سے لے کے سامنے والے کو دیتا. وہ کتاب سے لے کے اندر ڈالتا. پہلے خود بنتا. خود بنے بغیر دوسرے کو بناتا ہے تو وہ پیر نہیں. پیر کسے بولتے؟ جو خود پہلے بنے. پیر کا کام بنتے رہنا، بنانا اس کا کام نہیں. اللہم صلی علی سیدنا. 5-10 منٹ کیا کہہ رہا تھا میں؟ ولی کسے بولتے؟ نبی کسے بولتے؟ ولی گر، ولی ساز، ولی بنانے والا. تو نبی داؤد سے اللہ کہتا ہے تو مجھ سے محبت کر، اور مجھ سے محبت کرنے والوں سے محبت کر. تو محبت کی انتہا کیا ہے؟ صرف محبوب کے حد تک نہیں رہتا. مجھے اسماعیل چچا سے اللہ کو گواہ بنا کے محبت ہے، گواہ اللہ ہے. میں اب ان کے گھر سے بھی مجھے محبت، ان کے بچوں سے مجھے محبت، ان کے پوتوں سے مجھے محبت، ان کے دوستوں سے محبت، ان کی آواز سے محبت، ان کے کپڑوں سے محبت. کیوں؟ کیونکہ مجھے اسماعیل چچا سے محبت. محبت جب تک رہے گی حد میں رہے گی. محبوب تک محبت جب حد سے تجاوز کرے گی، حد سے بڑھے گی، تو کیا کرتی ہے محبت؟ اس سے منسوب ہر شے کو محبوب بنا دیتی ہے. تو نبی کا کام کیا ہے؟ خدا کو چاہنا، اور پھر خدا والوں کو چاہنا. اب ایسی ذات سے اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر، اور مجھ سے محبت کرنے والوں سے محبت کر، اور پھر لوگوں میں مجھے محبوب بنا. تو معلوم کیا ہوا؟ محبت اتنی عظیم ہے کہ چاہنے والے کو بھی اللہ کہتا ہے مجھ سے محبت کر. ایک مالدار سے میں کہتا ہوں سید صاحب مال جماؤ، مال کماؤ، مال کو بڑھاؤ، حالانکہ ان کے پاس 10 کار ہیں، 6 بنگلے ہیں. معمولی آدمی نہیں ہے. گھر میں جا کے دیکھو، 6 بنگلے رکھا ہے اور بے نامی. تمیم کے نام پر ایک ہے،
ارشاد کے نام پر ایک ہے، بشیر بھائی کے نام پر ہے، آج راز پاش کر دیا، پھر ایسے بیٹھا ہے، 6 بنگلے رکھا ہے، 600 کروڑ بینک بیلنس، پھر میں بولتا ہوں سید صاحب مال بڑھاؤ، تو جب سید صاحب اتنا مالدار، اتنے بڑے مالدار سے میں کہتا ہوں مال بڑھاؤ، تو غریب کو کتنا کرنا پڑے گا؟ اللہ تعالیٰ داؤد علیہ السلام سے بولتا ہے مجھ سے محبت کرو، ارے جو سر تاپا خدا کی محبت کہتے نبی کو، نبی کسے کہتے؟ محبت خدا کو نبی کہتے، اللہ کی محبت جب مجسم ہو جاتی تو اسے کہتے نبی اللہ، اس کے سر سے پاؤں تک محبت، بچے کو اللہ کے راہ میں کاٹ دیتا، بیوی کو چھوڑ دیتا، آگ میں کود جاتا، اسے بولتے نبی۔ ایسی زبان سے، ایسے بندوں سے اللہ کہتا ہے داؤد مجھ سے محبت کر، تو محبت اتنی عظیم ہے ہم اس سے غافل ہیں۔ پیغمبر سے کہتا ہے محبت کر، تو ہم کو کتنی فکر کرنی چاہیے؟ آج ہم اس سے غافل، نماز پڑھ لیا، نماز نہیں، نماز محبت کے لیے، نماز اللہ سے قریب کرتی ہے تو نماز ہے، ہر نماز میں خدا کی محبت میں اضافہ ہو رہا ہے تو سمجھو کامیاب ہیں ہم، ہر عبادت تمہیں خدا کے قریب کر رہی ہے تو سمجھو کہ ہم کامیاب ہیں، ہماری عبادت قبول ہو گئی۔ تو پیغمبر سے کہتا ہے مجھ سے محبت کر، تو اب جس کے دل میں محبت نہیں ہے اسے کتنا سوچنا چاہیے؟ نہیں سمجھ میں آیا؟ داؤد مجھ سے محبت کر، اور کرنے والوں سے محبت کر، اور اس کام میں لگ جا کہ میرا ہر بندہ میرا دیوانہ ہو جائے، ہر بندہ مجھے اللہ اللہ پکارنے لگے، ہر بندہ میری محبت میں ڈوب جائے، ہر بندہ اب میرے اوپر جان نچھاور کرنے کے لیے تیار ہو جائے، میرے بندوں کو میرا دیوانہ بنا۔ تو داؤد علیہ السلام پوچھتے ہیں مولا کس طرح بناؤں؟ بولے کچھ نہیں، میری نعمتوں کو بتا، میں کون ہوں، سب یہ نہیں ہے بہت بڑی بات، میں کیا کیا کرتا ہوں بندے کے ساتھ، کیا کیا کرتا ہوں، یہ بولتا جا، وہ میرے قریب ہوتا جائے گا، میرے قریب ہوتا جائے گا۔ تو بندگان خدا، محبت بڑی عظیم چیز ہے، اللہ کی محبت، یہ سیکھنے ہی کے لیے خانقاہوں میں آتے ہیں، خانقاہ خلافت کے لیے نہیں، خانقاہ شہرت کے لیے نہیں، خانقاہ مسند کے لیے نہیں، خانقاہ کیا ہے؟ خانقاہ میں خاک نشین ہونے کے لیے آتے، خانقاہ میں خود کو جاننے کے لیے آتے، ان کو جاننے کے لیے آتے، ان کی دیوانگی پیدا کرنے کے لیے خانقاہ میں آتے۔ وہ کتنے کریم مولا ہیں۔ اب ایک ایک آئے تو میں 10 بجے ختم کر لیتا ہوں۔ ان کی نعمتیں، ایک نعمت، بور ہو رہے ہیں کیا؟ ایک نعمت، تڑپ جانا، اللہ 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 بول کے دیوانے ہو جانا، کرم، ایک احسان، بصارت دیا، سماعت دیا، کلام دیا، وہ سب وجود دیا، سب ایک۔ جس طرح بندے کو دیکھنا چاہتا ہے اللہ، اس طرح بندہ دکھاتا ہے کیا؟ اللہ کو۔ اللہ کس طرح دیکھنا چاہتا ہے؟ بندے کو نیک دیکھنا چاہتا ہے، ہر گناہ سے الگ دیکھنا چاہتا ہے۔ ختم کر لیتا ہوں۔ ایک کرم اس کی بے شمار نعمتیں، ان تعدوا نعمت اللہ لا تحصوها، کروڑ نعمتوں میں ایک نعمت، ایک احسان۔ اللہ کہتا ہے نظر بد مت کر، اللہ کہتا ہے غیبت مت کر، اللہ کہتا ہے حسد مت کر، بولتا ہے نا۔ اور اللہ کون؟ قادر علی الاطلاق۔ ختم کر لیتا ہوں میں۔ نظر بد مت کر، نظر بد سے کوئی بچا ہوا ہے کیا؟ اور جب نظر بد کرتا ہے تو اللہ نعوذ باللہ عرش کے اوپر ہے، انتظاری میں ہے، آنے کے بعد میں عذاب دوں گا اسے، انہیں بہت دور ہے مجھ سے، یہ سب کر کے جب آئے گا پکڑ کے ماروں گا۔ نہیں، اللہ اسے نہیں بولتے، تو جہاں ہے تیرے ساتھ تیرا اللہ ہے، وہ بلا کے عذاب دینے نہیں والا نہیں، جہاں ہے وہیں آپ کر دے گا تجھے۔ تو نظر بد کرتا ہے، اسی لمحہ تیری بصارت ختم ہو جاتی۔ کیا تیری بصارت کو ختم کرتا ہے وہ؟ غیبت سے روکتا ہے، غیبت کرتے وقت
کیا تیری زبان بند ہو جاتی ہے؟ کوئی کسی گناہ پر تیرا مواخذہ کرتا ہے؟ سبحان اللہ. بس اتنا سوچا تو عاشق ہو جائے گا کہ کیسے کریم مولا ہے. ایک واقعہ بول کے چل جاتا ہوں. ایک بادشاہ تھا. یہ چھوٹی چھوٹی باتیں، کوشش یہی ہے میری کہ کوئی بات دل کو لگ جائے اور ان کی دیوانگی پیدا ہو جائے. ہاں تو ایک بادشاہ تھا، وہ اللہ والوں سے محبت کرتا تھا. اس نے سنا کہ ایک بہت بڑا زاہد ہے، نیک ہے. یہ ختم کر لیتا ہوں. بڑا نیک ہے، بڑی عبادتوں میں لگا ہوا رہتا، بڑا پارسا ہے. بادشاہ نے کہا کہ اسے پکڑ کے لاؤ، آج اس کی زیارت کریں گے، آج اس کی زیارت کریں گے. تو لوگ گئے، بلائے. وہ بولے میں کہاں، بادشاہ کہاں، ہٹ نکل. اللہ والے کیسے تھے آج خیر ہٹو وہ سب. بادشاہ بولا اٹھا کے لا لو، تھوک تھوک کر کے لاؤ اسے. تو بادشاہ تھا تو بادشاہ کے ملازمین گئے اور حضرت بیٹھے ہوئے تو گود میں اٹھا لیے. کسے؟ وہ پیر صاحب کو، ولی صاحب، زاہد صاحب کو اٹھا کے لائے. ابھی کیا کرتے؟ لا لی. دیکھا بادشاہ عاشق ہو گیا. خیارکم الذین اذا رؤوا ذکر اللہ. اللہ کا ولی کون؟ دیکھتے ہی اللہ تڑپ جانا، مجھے اللہ کی یاد آنا. دیکھا ہاں یہ تو بڑا زبردست آئٹم ہے، یہ بہت قابل ہے، یہ اللہ والا ہے. دل دے بیٹھا. کون؟ بادشاہ. ختم کر لیتا ہوں. بولا حضور اب آپ کو میں نہیں بھیجتا، اب آپ آ گئے تو اب آ گئے، اب یہاں سے مت جائیے سرکار، یہاں سے میرے ساتھ رہ جائیے. یہ محل آپ کا، یہ شان و شوکت آپ پر قربان، آپ ہی کے لیے سب کچھ، آپ میرے محل میں رہ جائیے. اب حضرت پریشان ہوئے. ہم محل تک پہنچیں گے کیا؟ تمنا میں ہم مرتے ہیں. وزیر اعلیٰ کے پاس ملیں گے، فٹو فٹو فٹو. وہ اللہ والے کیسے تھے؟ یہ اللہ والا حجام کے ساتھ فوٹو پر فخر کرتا ہے. آج کا اللہ والا تو حجام ایک ہے، مر گیا، اب اس کا بیٹا پوتا ہے، وہ مل گیا تو اس کے ساتھ کی تصویر. اب یہ سوچے آہا مصیبت آئی، کیا کروں میں؟ تو بولے جہاں پناہ میں رہ جاتا ہوں، کوئی بات نہیں، مگر ایک سوال، اس کا آپ جواب دے دیجئے، اس کے بعد رہ جائیں گے. بادشاہ نے کہا آپ 1000 سوالات کیجئے حضور، آپ 1000 سوالات کیجئے مگر رہ جائیے. ولی نے کہا، وہ بزرگ نے کہا میں رہ جاتا ہوں مگر ایک سوال، وہ یہ کہ آپ اگر مجھے آپ کی جو باندی جس سے آپ پیار کرتے ہیں اس کے ساتھ تنہائی میں بیٹھ کے خوش طبعی چھیڑ چھاڑ کرتے ہوئے مجھے دیکھیں گے تو کیا کریں گے آپ؟ فریدہ صرف اتنا، اگر میں آپ کی محبوبہ جو ہے باندی، اس کے ساتھ تنہائی میں مجھے آپ دیکھ لیں گے تو کیا کریں گے؟ بادشاہ بولا حضرت کیا کیسا سوال ہے یہ؟ کیسی گستاخی کر رہے ہیں آپ؟ یہ سوال کیا ہے؟ یہ دار پہ چڑھا دوں گا میں آپ کو. کچھ سمجھے آپ؟ کچھ نکلے. کیا سوال کر رہے ہیں آپ؟ ہنستے آپ. بادشاہ ایک دم بگڑ گیا، سمجھے؟ آپ مسکرانے لگتے، مسکرا کے بولتے اب تو میں رہنے والا نہیں. کیا بولتے؟ اب تو میں رہنے والا نہیں، مجھے جواب مل گیا. بادشاہ نے کہا کیا تمہاری باتیں ہی سمجھ میں نہیں آتی؟ اللہ والوں کی باتیں سمجھ میں نہیں آتی. بولے ابھی میں کچھ کیا نہیں، ابھی آپ کی باندی کے ساتھ کچھ گناہ کیا نہیں، کروں گا. یہ سوال پر آپ اتنے غضبناک ہو گئے. ہم کتنے گناہ کر رہے ہیں، ہم کیا کیا کر رہے ہیں. کیا وہ کبھی اپنے دربار سے دور کرتے ہیں ہم کو؟ کبھی وہ دھتکارتے ہیں، کبھی رزق روکتے ہیں، کبھی بصارت سلب کرتے ہیں، کبھی سماج سے محروم کرتے ہیں. ہر لمحہ ہم گناہ کرتے ہیں. ایسے کریم کا در چھوڑ کے تیرے پاس آؤں جو غلطی کرنے سے پہلے ہی ناراض ہو جاتا ہے. وہ کریم ایسا ہے غلطی کرنے کے بعد بھی کہتا ہے بازا بازا گھراں چے ہستی بازا ہی درگاہ ماں درگاہ نومیدی نے. اے میرے بندے یہ میری بارگاہ ہے، آجا آجا گناہ چھوڑ آجا. میرے گناہ کو دیکھ رکھنے کے باوجود وہ مجھ پہ غضبناک نہیں ہوتا، وہ مجھے اپنے در سے دور نہیں کرتا، وہ مجھے رزق سے محروم نہیں کرتا.
وہ مجھے حیات میری حیات سلب نہیں کرتا کہ ایسے کریم کا ساتھ چھوڑ کے تجھ رزیل کے ساتھ رہوں، چل نکل، یہ کہتے نکل جاتے ہیں۔ تو بندگان خدا اللہ کی نعمتوں کو یاد کرو، اللہ کی نعمتوں کو یاد کرنے سے اللہ کی محبت میں اضافہ ہوتا جائے گا۔ جسے خدا کی محبت مل گئی اسے کونین کی دولت مل گئی۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ آ جائیے، ہو گیا۔ நண்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களை முதல்ல அவங்க மௌலா பாட்டு பாடும்போது அந்த கவிதையில் வந்த வரிகள் தஸவுஃபினுடைய தௌஹீதுனுடைய அசராறுகளை சொல்லக்கூடிய வரிகளாக இருந்தது. மனிதன் அவன் சாதாரணமானவன் அல்ல. மனிதன் அல்லாஹு தஆலா அவனுடைய பொக்கிஷமாக அல்லாஹ் மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்கின்ற வகையிலே மனிதன் சாதாரணமானவன் அல்ல என்று அந்த வரிகளிலே வந்தது. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் அவன் இருக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் சொன்னான். அவன் இருக்கிற இடம்னா என்ன அர்த்தம்? அன்பர்களே, அல்லாஹ் அதில் வந்துடுறதில்லை. அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் அலாதியானவன். சுப்ஹான் அல்லாஹ். நம்முடைய அறிவை கொண்டு அவனை விளங்கவே முடியாது. நம்முடைய உள்ளத்திலே அவனுடைய நேசம் வருகின்றது, அது மிகப்பெரிய பாக்கியம். எந்த உள்ளத்திலே அல்லாஹுடைய நேசம் இருக்குமோ அந்த மனிதன் மிகவும் பாக்கியசாலி. அடுத்த வரியில் சொன்னாங்க, அந்த கல்புல ரப்பே நீ இல்லைன்னு சொன்னா எதுக்கு அந்த உள்ளோண்டு கேட்டாங்க. அந்த உள்ளத்தில் நீ மட்டும் இருக்கவில்லை என்று சொன்னால், ரப்பே அந்த உள்ளத்தில் ஓ முஹப்பத்து இல்லைன்னு சொன்னால் அந்த கல்பு நாசமாகட்டும்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களை தன்னுடைய ரகசியத்தினுடைய பொக்கிஷங்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எல்லா வஸ்துக்களும் சொன்னாங்க. எஜமா அல்லாஹு தஆலா அவன் எப்படிப்பட்ட காலிக் என்று சொன்னால், அவன் இல்லாமல் ஒரு படைப்பை அவனால் கூட உருவாக்க முடியாது. அல்லாஹ் ஒரு படைப்பை படைக்கிறான், அதில் அவன் இல்லாமல் இருக்க முடியாது. அவன் அறவே இல்லாமல் அல்லாஹ் எந்த ஒரு படைப்பையும் அல்லாஹ் படைக்க கூட முடியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், எந்த படைப்பை படைத்தாலும் அதில் அவன் இருக்க வேண்டும். அன்பர்களே, பூமி எவ்வளவு பெரிய பூமி, வானம் எவ்வளவு பெரிய வானம், எல்லாம் உயர்வானது, எல்லாவற்றும் அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்கின்றது. என்றாலும் எந்த ஒரு வஸ்துவும், பூமி எவ்வளோ பெரிய பூமி, வானம் எவ்வளவு பெரியது, ஆனால் ஒரு மனிதனுக்கு முன்னால், மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த விதத்திற்கு முன்னால், அந்த சிறப்பிற்கு முன்னால் எந்த ஒரு படைப்பும் அதற்கு ஈடாக இணையாக ஆகவே முடியாது. ஏனென்று சொன்னால், அல்லாஹ் மனிதர்களை அவனுடைய ரகசியங்களுடைய பொக்கிஷமாக, அவனுடைய மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய நேசம் வருகின்றது என்று சொன்னால், அப்படிப்பட்ட உன்னதமான படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றார். நண்பர்களே, என்கின்ற வகையிலே அல்லாஹுடைய நேசம் சொன்னாங்க. யாருடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய நேசம் வந்து விடுமோ அவன் பாக்கியசாலி. யாருடைய உள்ளத்திலே யாருடைய நேசம், அல்லாஹுடைய நேசம் யாருடைய உள்ளத்திலே வருகின்றதோ நிச்சயமாக அவர்கள் பாக்கியசாலிகள். நண்பர்களே, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் என்னை நேசிங்க, நீங்கள் என்னை நேசியுங்கள், அடுத்து யாரெல்லாம் என்னை நேசிக்கின்றார்களோ அவர்களையும் நீங்கள் நேசியுங்கள். இது ரெண்டாவது. என்ன நேசிங்க, யாரெல்லாம் என்ன நேசிக்கிறாங்களோ அவங்களையும் நேசிங்க. அதோடு மட்டுமல்ல, மனிதர்கள் அனைவரிடத்திலும் என்னை காதலிக்கும்படியாக சொல்லுங்கள். மனிதர்களுடைய காதலனாக என்ன ஆக்கிடுங்க. என்ன அர்த்தம்? எல்லோரும் என் பக்கம் திருப்புங்க, எல்லோருடைய உள்ளத்தில் என்னுடைய மஹப்பத்தை போடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். திரும்ப கேட்குறாங்க நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹை பார்த்து கேட்குறாங்க, நான் உன்னை நேசிக்கிறேன், நபி அல்லாஹ்வை நேசிக்காமல் இருக்க முடியாது. அடுத்து யாரெல்லாம் உன்னை விரும்புகின்றார்களோ, யாரெல்லாம் உன்னை நேசிக்கின்றார்களோ அவர்களையும் நான் நேசிக்கிறேன். ஆனால் எல்லாரையும் உன்னுடைய காதலர்களை ஆக்க சொல்றிய, அது எப்படி ரப்பே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லி தருகின்றான், நபியே அது பெரிய விஷயம் அல்ல, ஒன்றும் இல்லை, மனிதர்களிடத்திலே நான் அவர்களுக்கு எவ்வளவு உபகாரம் செய்கின்றேன் என்பதை அவங்களுக்கு காமிங்க, என்னுடைய காதலர்களாக போயிடுவாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நண்பர்களே, அல்லாஹ்வுடைய நியாமத் எவ்வளவு நியாமத்,
அல்லாஹ் நம்மீது கொட்டி வைத்திருக்கக்கூடிய நியாமத் அதற்கு அளவே இல்லை என்பர்களே. அல்லாஹ் நம்மை பார்க்க வைக்கின்றான், அல்லாஹ் நம்மை பேச வைக்கின்றான், உணவை அல்லாஹ் ஊட்டுகின்றான், பூமியின் மீது நம்மை நடக்க வைக்கின்றான், வாகனங்களிலே சவாரி செய்ய வைக்கின்றான். எல்லாம் அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்கின்றது. அன்பர்களே, அவனுடைய ஒவ்வொரு நியாமத்தையும் நாம் பிரித்து பிரித்து பார்ப்போமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மீது எவ்வளவு உபகாரம் செய்கின்றான் என்பதை நம்மால் நிச்சயமாக விளங்க முடியாது. நம்முடைய அறிவிற்கு, நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் அல்லாஹுடைய நியாமத் நம்மீது. அன்பர்களே, அதனால் அவ்வளவு அல்லாஹ் நம்மீது அல்லாஹ் இனாமாத்துகளை அல்லாஹ் நம்மீது உபகாரம் செய்கின்றார் என்று சொன்னால் அவனை நேசிக்காமல் எப்படி இருக்க முடியும் அன்பர்களே? அவனை தவிர்த்து யாரை நாம் நேசிக்க முடியும்? அதனால் அப்படிப்பட்ட உன்னதமான அல்லாஹுடைய அந்த நியாமத்துகளை பற்றி பேசுங்கன்னு நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அன்பர்களே, நபினா யாரு? நபி என்பவர்கள் யார்? அன்பர்களே, அவர்களுக்கு ஈடாக இணையாக யாருமே இருக்க முடியாது. நபி என்று சொன்னாலே அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்கள் மட்டுமல்ல, அல்லாஹ்வை நேசிக்கிறவங்க மட்டுமல்ல, அவர்கள் யாரை அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக ஆக்குகின்றார்களோ, யாரை வலியாக ஒரு நபி ஆக்குகின்றார்களோ அவர்களை போன்றவர்களும் யாரும் இருக்க முடியாது. ரொம்ப அழகான செய்தியை சொன்னாங்க. ஒரு வலி இன்னொருத்தரை வலியாக ஆக்கிறார். ஒரு வலி தன்னுடைய தாலிமாத்துகளை கொண்டு, தன்னுடைய உபதேசங்களை கொண்டு அல்லாஹ்வை பற்றி அவருக்கு சொல்லிக் கொடுத்து அவரை வலியாக ஆக்கிறார். ஆனால் அவரும் நபி யாரை வலியாக ஆக்கினார்களோ அவர்களும் எந்த காலத்திலும் ஒன்றாக முடியாதுன்னு சொன்னாங்க. அன்பர்களே, நபி யாரை வலியாக ஆக்கினார்கள்? அன்பர்களே, நபி யாரை வலியாக ஆக்கினார்களோ அவர்களை போன்றவர்களாக உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. நபி சித்திக் நாயகத்தை, அபூபக்கர் சித்திகை அல்லாஹ் நபி அவர்கள் வலியாக ஆக்கினார்கள். அவங்கள போல யாராவது இருக்க முடியுமா? எந்த தாபியும் இருக்க முடியாது, எந்த தபா தாபியும் இருக்க முடியாது. காலத்தின் குத்துபாக திகழக்கூடிய கௌசு நாயகம் அவர்களும் கூட அந்த சஹாபிகளை பற்றி அவர்களை விட நான் தாழ்ந்தவன் என்று சொல்வதிலே அவர்கள் மகிழ்ச்சி கொள்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு சஹாபியினுடைய அது கூட என்ன சொன்னாங்க? சஹாபின்னு சொன்னா சித்திக் நாயகத்தை போன்ற உயர்வானவர்கள் மட்டுமல்ல, உமர் நாயகத்தை போன்று 2ஆம் இடத்தில் இருப்பவர்கள் அல்ல, உஸ்மான் நாயகத்தை போன்று 3ஆம் இடத்தில் இருப்பவர்கள் அல்ல, பெருமானாருடைய மருமகனாகிய ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹை போன்ற உன்னதமான சஹாபிகள், உயர்வான சஹாபிகள், படித்தரத்திலே மிக உன்னதமானவர்கள், அவர்களை போன்றவர்கள் அல்ல. சஹாபியத்திலே ஆக குறைவான அந்தஸ்திலே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சஹாபியை பார்த்து கூட ஒரு தாபி சொல்ல முடியாது என்று சொன்னால், அன்பர்களே, நபிமார்கள் சொன்னாங்க, ஒரு நபி யாரை உருவாக்கினாங்களோ அவங்கள போல துனியால யாரும் இல்லை. ஏண்டா முட்டாள், நபியை பார்த்து சொல்ற நீ நபி என்ன மாதிரி என்று சொல்ற? நிஜமா சொன்னாங்க, ஒரு நபி யாரை வலியாக ஆக்கினார்களோ அவங்களுக்கு எதிரில் யாரும் வர முடியாது. சித்திக் நாயகத்தை போல யாரும் வர முடியாது, உமர் நாயகத்தை போன்று யாரும் வர முடியாது. அன்பர்களே, அப்படி உயர்வான அந்தஸ்திலே, மிக உயர்வான அந்தஸ்திலே, மிக உன்னதமான அந்தஸ்திலே இருக்கக்கூடிய நபிமார்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா என்ன நேசிங்கன்னு சொல்றான்னு சொன்னா, யாரு நேசிக்க வைக்கிறாங்களோ அவர்களை பார்த்தும் அல்லாஹ் சொல்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, இதில் நாம் விளங்கிக் கொள்கின்றோம் அல்லாஹ்வை நேசிக்குதல் என்பது, அல்லாஹ்வை காதல் கொள்வது என்பது எப்படிங்க? அதான் சொன்னாங்க, இஷ்கு, அல்லாஹ்வை காதல் கொள்வது. என்ன ஆச்சு? அல்லாஹ்வை காதல் கொள்வதனால என்ன ஆகும் சொல்லுங்க? முதல்ல முஹப்பத், முதல்ல நேசிக்கிறோம், அல்லாஹ்வை மட்டும் நேசிக்கின்றோம். அது இஷ்காக மாறுகின்ற பொழுது சொன்னாங்க எஜமா, அல்லாஹ்வை எதுவெல்லாம் சார்ந்து இருக்குமோ, அல்லாஹ்வுடைய பெயர் எதெல்லாம் இருக்குமோ, அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக எதுவெல்லாம் இருக்குமோ அத்தனையும் நேசிக்க ஆரம்பிக்கின்றான் மனிதன். அதுதான் இஷ்காக மாறுகின்றது என்று வகையிலே அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை காதலிப்பது தான், அவனுடைய மஹப்பத் நம்முடைய உள்ளத்திலே இருப்பது தான் மிகப்பெரிய பாக்கியம் என்பதை சொன்னார்கள். அடுத்து ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. ஒரு வலியுல்லா, ஒரு அரசர் இருக்கிறாரு, அந்த ஊர்ல ஒரு வலியுல்லா இருக்கிறாங்க, ஒரு இறை நேசர். அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பதிலே, அல்லாஹ்வுடைய காதல்ல மூழ்கி இருக்கக்கூடிய இறை நேசர். அந்த அரசர் ஒரு நாள் சொல்றாரு, அந்த வலியுல்லாவை கூட்டிட்டு வாங்க, அவங்க மேல நான் ரொம்ப பிரியமா இருக்கிறேன், அவர்கள் மீது நான் ரொம்பவும் பிரியமாக இருக்கிறேன், அவர்களை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாரு. நண்பர்களே, எல்லாரும் போறாங்க, போய் கூப்பிடுறாங்க. வலிமார்கள் எந்த அரசவைக்கும் செல்வதை விரும்புவதில்லை, பணக்காரர்களுடைய தொடர்புகளை கூட அதிகம் விரும்புவதில்லை. இறைநேசர்கள்
அன்பர்களே, அப்போ போய் கூப்பிடுறாங்க, அவங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அரசர்கிட்ட எனக்கு என்ன வேலை இருக்குது? இல்லை, வந்து சொல்கிறாங்க அரசர் போய் தூக்கிட்டு வாங்கன்ற. அப்போ தூக்கிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்கள உட்கார வச்சு அரசவையில் அவங்கள கௌரவிச்சு, நண்பர்களே வலிமார்கள் அவர்கள் மீது அரசர்களும் கூட ஆஷிகீன்களாக போவார்கள். வசதி உள்ளவர்கள், ஆட்சி அதிகாரத்திலே உள்ளவர்கள், அவர்கள் மீது அவர்கள் குர்பானாக ஆகுவார்கள். அப்போ இவங்க சேர்க்க மாட்டாங்க கிட்ட. நண்பர்களே சொல்லும்போது, அப்போ ஜமானே நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் மிகப்பெரிய இறைநேசர், உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வருது, உங்களை பார்க்கும்போது எனக்கு அல்லாஹ்வுடைய திக்ர் வருது, இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் தயவு செய்து போக வேண்டாம், இங்கே இருங்கன்னு சொல்கிறார் அரசர். நண்பர்களே எதுக்காக சொல்ல வந்தாங்க இந்த உதாரணத்தை? அல்லாஹ் நம் மீது எந்த அளவிற்கு அல்லாஹ் கருணை உள்ளவன், அல்லாஹ் நம் மீது எந்த அளவிற்கு கருணை உள்ளவன் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் மறுமையில் போனாதான் தண்டிப்பான். நாம இங்க அல்லாஹ்வுடைய பார்வை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் தீய பார்வை பார்க்காதன்னு சொல்றான், அந்நிய பெண்ணை பார்க்காதன்னு சொல்றான். அல்லாஹ் நாவை கொடுத்துருக்கிறான், நாவை கொடுத்து அல்லாஹ் சொல்றான் நீ புறம் பேசாதன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம புறம் பேசுறோம், நம்ம அந்நிய பெண்களை தவறான பார்வை பார்த்துடுறோம். ஆனா அதுக்கு பிறகு அல்லாஹ்வால நான் என்ன சொன்னனோ அதை நீ செய்யல, நீ எனக்கு மாறு செஞ்ச, உன்னை தண்டிக்க முடியாதுன்னு அல்லாஹ்வுக்கு இல்லை. அன்பர்களே நீ வா, மறுமையில நான் பார்த்துக்கிறேன், நீ மறுமையில வா, உன்னை விட்டு வச்சிருக்கேன், உன்னை ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறது இல்லை. அல்லாஹ் பார்க்கின்றான், கண்ணை கொடுத்தவன், அவனுடைய பார்வையை கொண்டு நாம் ஹராமான பார்வை பார்க்கின்ற பொழுதும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். சபூராகிய அல்லாஹ். அன்பர்களே அல்லாஹ் அதையும் தஹம்முல் செய்கின்றான், அல்லாஹ் பொறுத்து கொள்கின்றார் என்று சொன்னால் அவனுடைய கருணை எதுவாக இருக்க முடியும்? அப்ப அரசர் சொல்றாரு, வழியெல்லாம் இருந்துருங்களேன். பார்க்குறாங்க, ஒன்றை விட்டு போகிறதுக்கு நானும் அல்லாஹும் எப்படி காதலிக்கின்றோம், அல்லாஹ் என்ன எப்படி நேசிக்கிறான், நான் எப்படி அல்லாஹ்வை நேசிக்கிறேன், உனக்கு புரிய வச்சாதான் புரியுண்டு. ஒரே ஒரு கேள்வி பதில் மட்டும் சொல்லுப்பான். நாங்கள் அரசர் என்ன ஒரு கேள்வி என்ன இருக்கு, 100 கேள்வி கேளுங்க எஜமானே, நான் சொல்கிறேன், நீங்கள் கூட இருந்தால் போதும். அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. எஜமா கேட்குறாங்க, வலியுல்லா கேட்குறாங்க, ஒன்றும் இல்லைப்பா, நீ யாரை நேசிக்கிறியோ, யாரை உன்னுடைய அன்பு மனைவியாக துணைவியாக வச்சிருக்கிறியோ அந்த பெண்மணியோட நான் கொஞ்ச நேரம் பேசி உல்லாசமா இருக்கிறத நீ பார்க்கிறேன்னு சொன்னா நீ என்ன நினைப்பேன்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். நீ உன்னுடைய காதலி யாரோ, நீ எந்த பெண்மணியை நேசிக்க ரொம்ப உயர்வானவர் நினைச்சேன், இவ்வளவு மோசமான ஆளா இருக்கிறீங்க, நீங்க தெரியாத இந்த மாதிரி எங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா, உங்களை என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, அப்படி நடந்து ஞாபகம் வச்சுக்கிங்க, உங்களை என்ன செய்வேன்னு சொல்ல முடியாது சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதைத்தான்ப்பா நான் எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்தது இதுதான். உன் மனைவியோட நீ யாரை நேசிக்கிறியோ அந்த உன்னுடைய காதலியோட நான் இன்னும் இருக்கவில்லை. அப்படி இருப்பேனேயானால், உனக்கு ஒரு மாறு செய்வேனேயானால், அப்படி செஞ்சாண்டு வார்த்தையில சொன்னேன், இந்த வார்த்தை உனக்கு இவ்வளவு கோபம் வந்துச்சுன்னு சொன்னால், இந்த வார்த்தை உன்னை இவ்வளவு கோபப்படுத்துச்சுன்னு சொன்னால், அல்லாஹ்விற்கு நான் எவ்வளவு காலம் மாறு செய்கின்றேன், எப்படியெல்லாம் பாவம் செய்கிறேன், அவ்வளவு பாவங்களையும் என் உடன் இருந்து பார்க்கக்கூடிய அல்லாஹ் இதுவரை என்னை தண்டிக்கலை என்று சொன்னான். அவன் என்னை அவ்வளவு பிரியம் வைக்கின்றார் என்று சொன்னால் தயவு செய்து உன் உறவு வேண்டாம், நான் போறேன்னு எஞ்சி வந்தாங்க. அதனால் அன்பர்களே, சுருக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இவ்வளவு இனாமாத்துகளை கொட்டி கொடுத்து அல்லாஹ் நம்மை அதிலே திளைக்க செய்து இவ்வளவிற்கும் பிறகு நாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்ற பொழுதும் கூட அல்லாஹ் நம்மை தண்டிக்காமல் அடுத்தும் நம்மீது அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை தொடர்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, இதைவிட இவ்வளவு நேசம் காட்டக்கூடிய அந்த ரப்பை நாம் நேசிப்பதை விட வேற எதுவும் பிரியமாக இருக்க முடியாது என்கின்ற வகையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய ஷேகுமார்களுடைய பொருட்டினால், அவர்களுடைய பொருட்டினால் அல்லாஹ்வை உண்மையில் காதலிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا الہ الا انت یا اللہ، لا إله إلا أنت يا الله. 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 الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا إله إلا أنت يا الله. لا إله إلا أنت يا الله. لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت لا إله إلا أنت يا الله. لا إله إلا أنت يا الله. لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ إلا أنت يا الله. لا إله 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 إلا أنت يا الله. لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا إله إلا أنت يا الله. لا إله إلا أنت يا الله. لا إله إلا أنت يا الله. استغفرک یا اللہ، استغفرك يا الله. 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 استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرک یا اللہ، استغفرك يا الله. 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 استغفرک یا متعالی، استغفرک یا متعالی، استغفرك يا متعالي. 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 استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابل الباسط الحافظ الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطیف الخبیر الحلیم العظیم الغفور الشكور العليم کبیر الحفیظ المقیت الحسیب الجلیل الکریم الرقیب المجیب الواسع الحکیم الودود المجید الباعث الشهيد الحق الوكيل قوی المتین الولی الحمید المحصی المبدئ المعید المحیی الممیت الحی القیوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن المعالي المتعالي البر التواب المنتقم العفو الغفور المالك ملک ذو الجلال والإکرام المقسط الجامع الغنی المغنی المانع الضار النافع النور الهادي
البديع الباقي الوارث الرشيد الصبور وأتوب إليك. یا اللہ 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 يا الله يا الله یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ يا الله یا اللہ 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 اللہ یا اللہ یا اللہ یا اللہ يا الله يا الله یا اللہ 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 يا الله يا الله يا الله یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ يا الله يا الله یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ يا الله يا الله يا الله یا اللہ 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 یا متعالی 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 عالی یا متعالی متعالی یہ اللہ کا اسم ہے. متعالی یعنی بلند، بزرگ، برتر. ہر بلندی کا وہ خالق، اس کی بلندی، مخلوق کی بلندی اور خالق کی بلندی، یہ خالق کی بلندی ہے. اللہ کی بلندی، ہر بلندی کا پیدا کرنے والا، ہر بلند کو پیدا کرنے والا، ہر بزرگ کو پیدا کرنے والا، ہر ایک کو بزرگی دینے والا، ہر ایک کو بلندی دینے والا. متعالی، بلند، بالا. تو بندہ جب اللہ کو پکارتا ہے یا متعالی، اے بلند، اے بزرگ، اے برتر، تو ہوتا کیا؟ وہ بلند ہوتا نہیں،
اللہ بلند ہوتا ہی نہیں. سبحان اللہ. اللہ بلند ہوتا ہے بولے تو وہ اللہ نہیں. سبحان بلند ہونا کس کا کام ہے؟ حضور کا کام. حضور کی صفت کیا؟ ہر لمحہ بلند ہونا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. ہر لمحہ حضور بلند ہو رہے ہیں. اللہ کسے کہتے ہیں؟ جو بلند نہیں ہوتا، بلند کرتا ہے. وہ خود بلند ہے. وہ بلند ہے، بلند کرنے والا. وہ بلند ہوتا نہیں، اور اس کی بلندی کی حد نہیں، انتہا نہیں. وہ لامحدود بلندیاں رکھنے والا اور اپنے بندے کو بلند کرنے والا. تو جب بندہ اسے پکارتا ہے یا متعالی، تو اس کے صلے میں اللہ کیا دیتا ہے؟ اسے بلند کرتا ہے. وہ بلند ہو جاتا ہے. بلند ہونا ہے. کوئی پستی میں ہے، بلند ہونا چاہتا ہے تو کیا کرنا؟ متعالی کو پکارنا، متعالی سے لگنا، متعالی کی طرف رجوع کرنا، تو بلند ہو جائے گا. پکارنا ایک ہے، متعالی کا ورد کرنا اور یہ کام ہے. کوئی بلند ہونا چاہتا ہے تو کرنا کیا؟ پست ہونا. جتنا عاجز ہوگا وہ اتنا بلند ہوگا. بلند ہونا چاہتا ہے تو وہ بلند نہیں ہوگا. خود کو بلند بتاتا ہے، خود کو بڑا بتاتا ہے تو وہ پست ہوگا. اور جو بلندی پہ جانا چاہتا ہے وہ پستی کو اختیار کرے، وہ عاجزی کو اختیار کرے. جتنا تو بلند ہونا چاہتا ہے اتنا عاجزی اختیار کر. بلند ہونے کا طریقہ کیا ہے؟ خود کو عاجز کر. جو خود کو بلند سمجھتا ہے وہ عاجز ہو جاتا ہے، وہ پست ہو جاتا ہے. اور جو خود کو عاجز سمجھتا ہے وہ بلند ہو جاتا ہے. اللہ اسے بلند کرتا ہے. اللہ تعالی عاجزی کو کیوں پسند کرتا ہے بندوں کی؟ اس لیے کہ عاجزی میں بندے کی بلندی ہے. عاجزی میں بندے کی بلندی ہے. بندہ یہ نہیں سمجھ کے خود کو بلند سمجھتا ہے تو اس کا اثر یہ ہوتا ہے کہ وہ پست ہو جاتا. تو جتنا بلند ہونا چاہتا ہے اتنا اپنے کو عاجز کر. ہیچ سمجھ، ناچیز سمجھ، تو وہ کیا کرے گا؟ تجھے بلند کرے گا. شیطان کیا کیا؟ خود کو اچھا سمجھا، خود کو بلند سمجھا، خود کو اعلیٰ سمجھا، تو وہ کیا ہوا؟ شیطان ہو گیا، مردود ہو گیا. ملائکہ نے کیا کیا؟ اسجدوا لآدم، سجدے میں گر گئے. ان کی عاجزی ان کو کس مقام پر پہنچا دی کہ ان کو مانے بغیر کوئی مومن ہو نہیں سکتا. صرف اللہ کو مان لینے والا مومن نہیں. یاد رکھو، صرف توحید سے کوئی مسلمان نہیں ہوتا. میں توحید کا قائل ہوں تو مسلمان نہیں. مسلمان بننا، مومن بننا تو رسول اللہ بولنا. پھر رسول اللہ جو جسے منوانا چاہتے ہیں اسے ماننا. اللہ کو مانتا ہے، رسول اللہ کو مانتا ہے، ابھی تو مومن نہیں. اللہ کو ماننا، رسول اللہ کو ماننا، اور اللہ اور رسول جسے منوانا چاہتے ہیں. ملائکہ کو منوانا چاہتے ہیں، ملائکہ کو مان. آخرت کو منوانا چاہتے ہیں، آخرت کو مان. عذاب کو منوانا چاہتے ہیں، عذاب کو مان. ثواب کو منوانا چاہتے ہیں، ثواب کو مان. جنت کو منوانا چاہتے ہیں، جنت. اتنا ماننا، اللہ کو ماننا، رسول اللہ کو ماننا. اللہ اور رسول جسے مانو بولتے ہیں اسے ماننا، تب مسلمان بنے گا. تو ملائکہ نے کیا کیا؟ عاجزی کی. تو ان کا یہ مقام ہو گیا کہ ایمان میں وہ داخل ہو گئے. ان کو مانے بغیر مومن نہیں. انہیں بلندی کو اختیار کیا، تکبر کیا، خود کو بڑا سمجھا، تو ہوتا کیا ہے؟ اس کا انکار کیے بغیر مومن نہیں. اسے نہیں ماننا مومن، اسے نہیں ماننا. اس کے کافر بنے تو اللہ کے مومن بنیں گے. کس کے کافر بننا؟ شیطان کے کافر بننا. شیطان بولنا یہ کافر. شیطان کیا بولنا؟ شیطان مومن بولا تو مومن نہیں.
شیطان کیا بولنا؟ یہ کافر ہے، کافر، تو اللہ بولتا ہے یہ مومن ہے۔ وَمَنْ يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِنْ بِاللَّهِ، ایمان لانے سے کام نہیں چلتا، ایمان لانے سے پہلے کافر بننا۔ سبحان اللہ، سمجھ میں آنا؟ تو خیر، تو عرض کر رہا تھا متعالی، بلند، بزرگ، برتر، تو وہ کرتا کیا ہے؟ اسے متعالی ماننے والے کو متعالی بناتا ہے، وہ اسے بلندی دیتا ہے۔ یا متعالی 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 یا متعالی۔ متعالی پکارنے والے کو کیا کرتے ہیں مولا؟ بلندی دیتے ہیں، بزرگی دیتے ہیں۔ دنیا کی بزرگیاں ہیں، کسی کو مسند چاہیے، کسی کو منصب چاہیے، کسی کو جائز شہرت چاہیے، کسی کو جائز تمکنت چاہیے، ثروت چاہیے، تو بھی یہ اسم کا ورد کرے تو مل جائے گا۔ حقیقت میں اس ورد سے، اس اسم سے کیا لینا ہے؟ حقیقی بزرگی کیا ہے؟ حقیقی بزرگی یہ کہ ان کے ہو جانا، انہوں چاہنا، وہ جسے چاہے وہی بزرگ، وہ جسے چاہے وہی بزرگ، اسی میں بزرگی ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، یا متعالی بول کے بولنا مولا وہ بزرگی دے جو اس بزرگی کو تو پسند کرتا ہے۔ سمجھ میں آنا؟ یا متعالی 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 یا متعالی۔ صلی اللہ علی سیدنا محمد الامام، صلی اللہ علی سیدنا، صلی اللہ علی سیدنا محمد الامام، صلی اللہ سیدنا محمد الامام، صلی اللہ سیدنا وسلم علیہ۔ اللہ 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 اللہ۔ الفاتحہ۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا
محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصاً إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم وسيدتنا فاطمة الزهراء رضي الله تعالى عنها ثم إلى روح سيدنا إمام الحسن وسيدنا إمام الحسين رضي الله تعالى عنهما وجميع شهداء كربلاء رضوان الله تعالى عليهم أجمعين خصوصاً إلى روح سيدنا ومولانا شيخ عبد القادر جيلاني غوث العظم رضي الله سيدنا خواجہ معین الدین الاجمیری غریب نواز سیدنا الشیخ محی الدین ابن العربی ابی الحسن قرقانی نظام الدین محبوب الہی سیدنا جنید البغدادی سری سختی رضی اللہ عنہ معروف کرقی رضی اللہ عنہ ثم الى ارواح جمیع مشائخ السلاسل وجمیع اولیائک الکرام خصوصاً الى روح حضرت شاہ کمال الرحمٰن شاہ میر علیہ الرحمٰن پیر کمال اللہ شاہ علیہ الرحمٰن پیر غوثی شاہ پیر نوری شاہ علیہ الرحمٰن ثم الى عارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیقہ خصوصاً الى روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی و امی سیدہ ممتاز بیگم ثم الى روح ثم الى روح سیدہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہناز ثم الى روح حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ التجمل ولی المعز محبوب صاحب ثم الى روح مشتری بیگم ثم الى روح ناگئی سلطان صاحب ثم الى روح سارا ماں ثم الى روح ظہوری ثم الى روح اسماعیل چچا ثم الى روح بنیامین صاحب ثم الى ارواح ممات فی سلسلتنا الى یومنا هذا ثم الى روح اسما فاطمہ اللہم اغفر لها وارحمها وادخلها الجنہ ثم الى لیاقت ثم عطاء الرحمن ثم الى ارواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا اشفي أخي اللهم ربنا اشفه شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته يا محيي طول حياته يا حي يا قيوم طول حياته اللهم طول أعمارنا وأعمار آبائنا وأعمار أمهاتنا اللهم طول أعمار أولادنا وأزواجنا اللهم طول أعمار أولادنا وأزواجنا اللهم طول أعمار أولادنا وأزواجنا اللهم طول أعمار إخوتنا وأخواتنا وأولادهم وأزواجهم اللهم طول أعمار أحبائنا وأولادهم وأزواجهم اللهم ربنا اشفي حسن قاسم شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته اشفه بقدرتك يا قدير يا قدير يا قدير إنك على كل شيء قدير اللهم اشفي مقيت شفاء كاملا عاجلا مستمرا اللهم احفظه اللهم طول حياته اللهم اشفي مرضانا كلهم اللهم طول حياتهم يا شافي الأمراض لا شافي إلا أنت يا شافي يا شافي لا شافي إلا أنت يا شافي اشفي أجن شفاء كاملا عاجلا مستمرا اللهم اشفي مرضانا كلهم اللهم اشفي مرضانا كلهم يا دائم العز والبقاء ويا ذا الجلال والجود والعطاء يا الله يا رحمن يا رحيم بحق إياك نعبد وإياك نستعين تقبل دعانا بجاه سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين